إذن بعد قراءة النص عدة مرات ديال الجواوي سوف نتطرق إلى الأجوبة ديال الأسئلة ديال contextualization de texte. نذكركم بهم. السؤال الأول indiquer le nom de l'auteur. السؤال الثاني indiquer le nom du narrateur. السؤال الموالي cette œuvre est-elle un roman à thèse, un roman autobiographique ou un roman d'aventure? السؤال الموالي relever dans le texte un indice montrant que c'est une œuvre de littérature maghrébine d'expression française. هادو متعقيم السؤال الأول فيهم تقريبا شي 4 أسئلة فرعية. من بعد السؤال الثاني en parlant des gens bien entre guillemets, Lalla Zubida pensait-il à Fatma Bouzouya, à Rahma ou à Kenza la voyante? قلنا بالنسبة للخصوص ديال contextualisation du texte علاش نقاط تتمحور حول الأسئلة العامة ديال النص. دابا غادي نشوفوا الأجوبة ديالهم. alors كيف ما تلاحظوا indiquer le nom de l'auteur de l'œuvre dont on a extrait ce texte. l'auteur est Ahmed Sfraoui. Ahmed Sfraoui هو اللي كاتب الرواية ديال لا بواطة ميرفي. indiquer le nom du narrateur. اسم الراوي شكون هو؟ le narrateur est Sidi Mohamed. cette œuvre est-elle un roman à thèse, un roman autobiographique ou un roman d'aventure? تختاروا من بين الثلاثة. un roman à thèse donc متعلق بلو ديرني جو كونداني. un roman d'aventure متعلق مثلا بلو كريزوي le vendredi. ولا vendredi كريزوي ولا مثلا رواية ديال l'aventure اللي معروفة عندكم بحال ليلو تريزور اللي تعرفتوا عليها سابقا. alors cette œuvre est un roman autobiographique. هذه نوع من السيرة الذاتية ديال الشخصية ديال سيدي محمد. cette œuvre est un roman autobiographique. relever dans le texte un indice montrant que c'est une œuvre de littérature maghrébine d'expression française. مثلا عطوكم شي دليل بان فعلا هاد الرواية ديال لاباطا ميرفي كاتبها مغربي بشكل بطريقة فرنسية ماشي كاتبها فرنسي مثلا كاتبها كاتب مغربي احمد صفريوي. لان كاين عندنا الكلمات التاليه كاين بزيد كاين السوافه كاين كنزه كاين دريس بالنسبه لتاي على مونت مختصه بالخصوص في المغرب تاي على مونت معنى الشاي بالنعناع ولكن بزيد الشوافه وهذا الاسماء كالتالي دريس السيد محمد كنزة الدرب هذه كلهم كلمات من الديالكت المغربي من الدارجة المغربية. إذن en parlant des gens bien entre guillemets قلنا لالا زبيدة pensait il à فاطمة بزوية رحمة و كنزة لا فويانت. لالا زبيدة pensait à فاطمة بزوية. فاطمة بزوية هي اللي شارتها اللي ساكنة في ميم ايطاج في الدوزيام ايطاج. لالا زبيدة شريت واحد لا لامبا بيترول إذا كذلك هي خاصها تشري لا لامبا بيترول تنقصد بالذكر لالا زبيدة. إذن انديك لو نون دو لوتور دو لوفر دونت اون اكستري سو تكست لوتور اي احمد صفريوي. انديك لو نون دو ناراتور لو ناراتور اي سيدي محمد. سيت اوفر ايتيل ان رومون اتيز ان رومون اوتوبيغرافيك او بيان ان رومون دافونتور سيت اوفر ايت ان رومون اوتوبيغرافيك. إذن 100% roman autobiographique était noyé des héroïdes de la boîte à merveille, un roman autobiographique de Nirach. Relevé dans le texte un indice montrant que c'est une œuvre littérale maghrébine d'expression française, il est sorti comme un noyé de la SUL, et dans le radis de Berzo, il a eu le soit le mzid, soit le choufa, tout le chibat kalimet, et un d'alaka ma le contexte maghrébin. Le contexte ma le cirque l'âme de l'mort. بحال مزيد بحال شوافة بحال كنزة بحال دريس هاد الأسماء هادو مغربية بحال تالامونت هاد التعبير هذا تعبير خاص بلا ليتيراتور مغربين ديكسبريسيون فرونسيس. إذا فاش كانت تتكلم على لي جون بيان مع لي مزيانين الناس المزيانين تنقولو حنا الناس المزيانين لي جون بيان فاش تقصد بالذكر لالا زبيدة بيان سيغ فاطمة بزوية رحمة وكنزة لا تتقصد بالذكر فاطمه بزوي لان كانت الجاره ديالها وشرات بالضبط هذيك لا لامبا بيترول جاي كذلك خاصها تشري لا لامبا بيترول اللي كان ديك الساعه هو اخر تكنولوجيا اللي ديك الساعه كان ديك الساعه كان يضوي بالشمع من بعد جا
jette la lampe à pétrole. Bon, et maintenant, il y a une contextualisation du texte, nous allons d'abord l'analyse du texte. بالنسبه للاناليز دو تيكست قلنا لكم بانهم مهمين جدا ركوبي بي كومبليت لو طابلو سويفون لي زارغومون بروي بار لا ميم بور مونتري لي ديفو دي بوجي دابا غادي نبينو شنو هما العيوب ديال لي بوجي لي باساج كي لو مونتر دون لو بروميير باراغراف ومن بعد نقتصرو على الجمل اللي في البروميير باراغراف هذا في السؤال الثالث اما في السؤال الرابع Dites si l'affirmation suivante est vraie ou fausse. Après avoir écouté sa femme, le père semblait intéressé par sa proposition. Wesh, fait un app, m'stahed bich yichri hadik la lampe à pétrole, بعد طلب ديال الزوجة ديالو. سوف نتعرف على الأجوبة بعد قليل. بالنسبة للسؤال الثالث, recopie puis complète le tableau suivant. شنو هما العيوب ديال لي بوجي؟ قلنا لي بوجي نو سون با ايكونوميك. تعرفوا بان الشمع تابع شمع شمع تابع شمع ماشي بحال لامب ا بيترول لا لامب ا بيترول تشرب مره واحده صافي تتعمرها وصافي تبقى دائما ناعمه اما لي بوجي تيكون هو بزاف وغير اقتصاديين بالبتة اون سون مال اون سو سون مال اليز دون اون شومبر اكليري او بوجي تتكون اضاءه شيء ما ضعيفه اذا لي بوجي نو سون با ايكونوميك ما تيمكنش ما تيقتصدوش بزاف تيطلبوا بزاف ديال المال On se sent mal à l'aise dans une chambre avec l'air aux bougies. Et les bougies, mais tu sais que c'est plus la lampe à pétrole. Mais c'est la lampe à pétrole, c'est plus l'idée. Passage qui le montre dans le premier paragraphe. Il en fallait une tous les trois jours. Le délire, c'est que c'est un peu plus de temps que les bougies. Il en fallait une tous les trois jours. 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 C'est plus de temps que les bougies. La pièce paraissait lugubre. Lugubre, madame Modlem. Modlem. Attends, là, l'expérience. La chambre de la lampe. De la pièce paraissait lugubre avec toutes ces ombres qui s'amassaient dans les angles. Les passages les moujoudins, dans le premier paragraphe, les tibines, l'uyoub, d'yel chemin. Il en fallait une tous les trois jours. Et d'un moukha, c'est ce qu'on chemin, maintenant, c'est de dire, je drame, maintenant, c'est comme un moudara, c'est ce qu'on, je drame, qu'on m'a rajouté, qu'on m'a rajouté, qu'on m'a rajouté, qu'on m'a rajouté. Un moudara, c'est bel que, mais d'yel koulou, t'y m'chè gère, f'li bouge. Il dit, mais c'est ce que je Et la pièce paraissait lugubre. Tel dos, mais tu conches, mais tu conches, tu sais, je sais même pas d'où je me disais, le mahal, mais la pièce paraissait lugubre. Tu sais, boulet, quel mec est lugubre, mais la modlem. Tous ces ombres, les ombres mal réelles qui s'amassaient. C'est ma petite jumeau, non, jumeau, non, jumeau. C'est pas grave. Le fait qu'on ait une carte à dire le dos, mais tu sais, je suis à table, carabé, et je suis hé, mais tu sais, je suis tarron, je serai ou bien sûr les bougies, je suis m'clé, là, bah, dès qu'on doit, ouais, voilà, la chambre chez Emma. تلاحظوا بانه كاين هناك خيالات متعدده اكثر اللي كانت لا شامبر فيها بزاف ديال الناس المهم هذا توضيح alors سؤال رابع dites si l'affirmation suivante est vraie ou fausse après avoir écouté sa femme le père semblait intéressé par sa proposition dites si l'affirmation suivante est fausse الجملة اللي غنطرقو ليها هي هادي après avoir écouté sa femme le père semblait intéressé par sa proposition justifie votre réponse par une phrase relevée dans le deuxième paragraphe l'affirmation est fausse justification que ses propos laissent mon père dans une indifférence totale il est هو غير مهتم بتاتا في الشراء ديال لا لامب ا بيترول Après avoir écouté sa femme, le père semblait intéressé par sa proposition. Non, l'affirmation est fausse. Allez-je. Ses propos laissent mon père dans une indifférence totale. Indifférence, maintenant, l'aime ou belette. Ou bien, sans commentaire, mon père prépara pour dormir. Sans commentaire, mais d'où tu as l'air? Moi, je l'ai obtenu ce soir. Ah, là, d'accord, là, ça le retarde. Le mec, je sais pas ce qu'il me gagne. Bon, on continue.
Alors, Souhel Moué, le narrateur portait un jugement valorisant et dévalorisant sur la façon dont sa mère abordait le sujet de l'achat de la lampe. دابا شفنا رد الفعل ديال الاب تجاه المقترح ديال الزوجة ديالو، لا مبالاة، ما دارش شي تعليق مثلا، ما تكلمش معاه، ما جاوبهاش. بالنسبة لو ناراتور سيدي محمد، الاب الام باردون الابن ديال الام ابن ديال لالا زبيدة، لو ناراتور بورتي لان جوجمون فالوريزون دي فالور سور لا فاسون دو سا مير ابوردي لو سوجي دو لاشا دو لا لامب. وي لو ناراتور بور ان جوجمون فالوريزون، حيت قال في النص ديالو جادميري انتيريورمون لابيليتي دو ما مير، من المهارة ديال الأم ديالي. المهارة فاش؟ في الكلام، في التوضيح، في الطلب، في المهارة في التواصل مع الأب ديالو. جادميري انتيريورمون لابيليتي دو ما مير، هذا دليل قاطع بأن لو ناراتور سي محمد كان مؤيد للفكرة ديال وديك لا فاسون، ديك الطريقة ديال الحوار ما بين الأم والاب مع الاب ديالو، مع الاب ديالو. لان جوستيفيكاسيون جادميغ انتيريور و لابيليتي دو ما مير. اذا كما قلت لكم كيفاش تصيغوا الاجوبه، خاصكم تفهموا التكست مزيان وتعرفوا كيفاش تصيغوا الجواب، ولا جوستيفيكاسيون تخرجوه غير من النص. بحال مثلا جوستيفيكاسيون شنو معنى؟ انك تستخرج واحد الجمله من النص تدل بان هذا الجواب راه فعلا صحيح، ولا فعلا جواب راه فعلا خطا مثلا. Quels sont les deux sentiments que le narrateur, les deux sentiments, juste Ahassis, مثلا, quels sont les deux sentiments que le narrateur a éprouvés en découvrant la lampe accrochée au mur de la chambre. قلنا سابقا بأن الأب لا مبالي، يبدو أنه لا يبالي تماما بالاقتراح ديال الزوجة ديالو، بحال ما باغيش يشري هذيك لا لامب بترول. ولكن الغد ليه مفاجأة، لي دو سونتيمون سي لا سوربريز، المفاجأة. إذا سيد محمد ما كانش معتقد نهائيا بأن الأب غادي يشري مثلا لامب ا بيترول، تنعتقد بأن الأب هنا بحال اللي بغى يقوم بواحد المفاجأة للأسرة ديالو كاملة. إلى جوا لا سوربريز إلى جوا. Quels sont les deux sentiments que le narrateur a éprouvé en découvrant la lampe accrochée au mur de la chambre? Les deux sentiments, la joie, al-farha, ou kedelk, al-mufaja. علاش المفاجأة؟ لأن قلنا بأن المعلم عبد السلام ما دار حتى شي تعليق ولا شي جواب ولا شي حاجة مثلا تتبين بأنه ولا شي حاجة مثلا تتبين بأنه ناوي يشري هذيك لا لامب ا بيترول. نغولفو بوغ نومي لا فيغور دو ستيل ديكوفون لو سونتيمون بروفي باغ لا مير ا لا فان دو تيكست. ما مير غايوني دو بونور، غايوني هذا تنقصدو به بالنسبة لي غايون، لي غايون هذا بحال اللي قلتي لو سولي، غايون تشع، فهمتي بحال اللي شي مصدر ديال النور مثلا، لا لامب مثلا لو سولي، ناخدو المثال ديال لو سولي، ولا ناخدو المثال ديال لا لامب، كيفاش دير تشع نور، تشع نور. لأن غايوني هذا مصطلح استعارة، نقصدو به الميتافور. ما مير غايوني دو بونور، ما مير بغيي دو بونور، بحال شي شمس، بحال شي لا لامب إلى آخره. Alors c'est une métaphore. La tonalité que domine dans le dernier paragraphe est-elle tragique, polémique ou lyrique? Bien sûr, lyrique. لأن هذا نوع من مشاطرة الفرحة إلى آخره. الليريك. إذن بالنسبة للتراجيك، إذن كاين هناك مأساة، ما كاينش هناك مأساة. بوليميك، ما كاينش هناك واحد النوع ديال الجدال، واحد المناقشة إلى آخره. نو، كاين ليريك، سي اون طوناليتي ليريك، لأن الكاتب تيبغى ينقاسم الشعور ديالو مع الآخر، مع الليكتور ديالو، مع القراء ديالو. إذا لو ناراتور، تابعوا معايا. بالنسبة للسؤال الأول، لو ناراتور بورت أن جوجمون فالوريزون، لا جوستيفيكاسيون سي جادميري انتيرمون لابيليتي دو ما مير. بالنسبة للسؤال السادس، les deux sentiments c'est la joie mais la farha et la surprise mais nous faisons mais sur elle savait ma mère rayonnait de bonheur tu sais farhazen. C'est une métaphore, c'est une sorte de métaphore. La tonalité qui domine dans le dernier paragraphe est-elle tragique, polémique ou lyrique? Mais c'est lyrique. Que les lyriques, il y a le kaatif fashi shatar al-ahzan ou al-farha ou al-sa'ada ma'a al-qurra dialo. الوغ شوفوا معايا دابا الأسئلة المتبقية، كاين السؤال التاسع والعاشر، هما الأسئلة ديال الرأي.
Réaction face au texte. D'après vous, le père a-t-il bien fait de satisfaire le désir de sa femme en achetant la lampe à pétrole? Justifiez votre réponse par un argument personnel. Il m'a par oui ou par non. Par exemple, ici, d'après moi, le père a bien fait de satisfaire le désir de sa femme en achetant la lampe à pétrole, car la demande de son épouse était logique et sensée. Et surtout, il avait les moyens de le faire puisque sa situation matérielle était confortable. Il y a une chose. لشراء هذه اللامبة بترول لأن كاين شروط منطقية بيان سور هذاك كيما شفنا العيوب ديال لي بوجي اولا ان سون با ايكونوميك وثانيا لا سا فيدير لي بوجي نو شي يقولوا بالنسبه للعيب الثاني هو ان لا سال اي توتافي لوغوبر معناها الغرفة ستكون مظلمة للغاية واخا كاين هناك إنارة ولكن إنارة ضعيفة جدا Alors d'après moi, le père a bien fait de satisfaire le désir de sa femme en achetant la lampe à pétrole, car la demande de son épouse était logique. Le chemin, les bougies. Ah, les bougies sont tout à fait, ne sont pas économiques. ثاني حاجة بالنسبة لا سال ولا شامبر هي تو تافي لوغوبر معناها هي تو تافي سومبر تكون مظلمة جدا وعنده هو هذاك ما بسلام لو بير عنده القدرة باش يشري لا لومبا بيترول حيت لا سيتياسيون فينونسيير مع الحالة المادية اللي عنده جيدة بون ننتقلوا دابا للسؤال 10 La mère du narrateur tenait absolument à avoir une lampe tout à fait semblable à celle de sa voisine. A-t-elle raison d'adopter ce comportement? Justifie votre réponse, justifie votre opinion par un argument. Mais le homme, c'est là, elle est zouj de la, c'est où l'ichou, elle est zouj de la, elle est chérie la, neuf type de la lampe à pétrole, c'est pas sa voisine, bisouya. Ce comportement me paraît tout à fait normal, puisqu'il est propre à la nature humaine. دين بالنسبة لي هو بالنسبة للتعبير أنا مؤيد لهذه الفكرة قال لك سو كومبورتمون باغي تو تافي نورمال بويسكي لي بروبر على ناتور هيومين إذن تنشوفو بس الإنسان دايما تي بيان سور فاش يكون هناك بغا يشري واحد الحاجة دايما خاصو يشري واحد الحاجة تكون كاليتي من بون كاليتي ما يشريش واحد الحاجة تكون رخيصة مثلا وعندها موفيز كاليتي ما يمكنش إذن خاصو هو يوفق ما بين موانشيغ إي بون كاليتي خاص يلقى حاجة أقل ثمن و بون كاليتي قدر يكون العكس إنسان مثلا يشري واحد الحاجة واخا تكون إن بون كاليتي واخا تكون غالية ولكن يشريها إن بون كاليتي علاش لأن لا بون كاليتي هي اللي تكون تدوم إذن سو كومبورتمون باغي تو تافي نورمال بويسكي لي بروبر على ناتور هيومين إذن فاطمة بزوية شرات واحد لا لامب أ بيترول فغيمون إفيكاس تي تتمنى هذيك الزبيده تشري لا لامب ا بيترول بحالها بحال لا لامب ا بيترول اللي عند فاطمه بزويد نفس الكاليتي نفس الوضوح نفس الجوده الى alors en effet les gens désirent avoir ce que possèdent les autres les gens désirent avoir ce que possèdent les autres les autres désirent les gens من الناس اغلبيه الناس يريدون او لا يرغبون ان يمتلكوا هذوك الحاجه اللي الاشياء اللي تكون جيده عند الناس اخرى ما يمكنش شي واحد مثلا يشري شي حاجه تكون رديئه واخا يكون عنده اثنين اخرين يشري حاجه رديئه لا دائما تقلب على الجوده وكما قلت لكم في الاول دائما الناس تتقلب على الاشياء اللي تكون رخيصه شيئا ما وعندها جوده عاليه تتوفق ما بين هاد لي دو اذا على العموم هذا هو تفسير ديال لا بوطا ميرفاي ديال الامتحان الجهوي اللي تقدم في 2014 فاس مكناس رياكسيون شفنا بالضبط الاجوبه ديال الاناليز دي تيكست فرياكسيون فاس او تيكست وكذلك كونتكستواليزاسيون بدينا بالكونتكستواليزاسيون دي تيكست بتقريبا جوج نقاط اناليز دي تيكست فيها ست نقاط وهذا رياكسيون فاس او تيكست عرفتوا كيفاش تعاملوا معاه دابخي موا Je pense, je crois, tu as raison idéologique avec un argument. Moi, tu m'as dit que tu as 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 dit que
Alors, كان معكم يوسف دلال من خلال الشاشة المتميزة جو كومينيك تي في للفهم والاستيعاب. سوف نلتقيكم إن شاء الله في فيديو قادم تشرح لكم بعض نماذج من امتحانات الجهوية الخاصة بالأولى بكالوريا رواية هي لابواط ميرفاي. إلى اللقاء، وما تنساوش تبارطاجيو هذا الفيديو. واللي كان شي تلميذ باقا ما انخرطوش في هاد القناة انخرطوا فيها، ابوني فو سيل فو بلي. يلا تهلاو في ريوسكم، إلى اللقاء وبالنجاح إن شاء الله.